تاڑی مارو جناب ضامن کربلائی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستیں کوں میں ناچیز دا سلام تھیوے۔ سلام دے بعد دوستو توجہ کریسو تاں انشاءاللہ چس آسی کہ منہ کوں دھووݨ دا ݙا سکھایا سے۔ منہ کوں دھووݨ دا ݙا سکھایا سے۔ ایں وی ہووݨ دا ݙا سکھایا سے۔ جیو، جیو ضامن بھائی، جیو۔ خیر ہووے۔ منہ کوں دھووݨ دا ݙا سکھایا سے۔ واہ، واہ، واہ۔ ایں وی ہووݨ دا۔ ایں وی ہووݨ دا ݙا سکھایا سے۔ کیا بات۔ او نال ضامن دے قد کچھیندا ہے، جن کھلووݨ دا ݙا سکھایا۔ کیا بات ہے۔ بھوڳیندا وداں بھوڳ، جیوݨ نئیں ݙیندے۔ محبت دے ہن روڳ، جیوݨ نئیں ݙیندے۔ واہ واہ۔ توں آدھیں میݙے باجھ جی ݙیکھاں ضامن، میں جیواں تاں ہا لوگ جیوݨ۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ کہ ویل وانگوں ہکایا ڳیاں۔ واہ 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 واہ۔ ویل وانگوں ہکایا۔ ویل وانگوں ہکایا ڳیاں، تیݙے ناں توں وتایا ڳیاں۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ ویل وانگوں ہکایا ڳیاں، تیݙے ناں توں وتایا ڳیاں۔ کیا بات۔ میں کرنسی دا ہک نوٹ ہم، بھانج کر کے اݙایا ڳیاں۔ واہ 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 واہ۔ میں کرنسی دا ہک نوٹ ہم، بھانج کر کے، واہ واہ۔ بھانج کر کے اݙایا ڳیاں۔ ہک غلطی گھنائی فرش تے، اچھا۔ میں وی عرشوں لہایا ڳیاں۔ واہ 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 واہ۔ سوہݨے، واہ واہ۔ ہک غلطی گھنائی۔ ہک غلطی گھنائی فرش تے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں وی عرشوں لہایا ڳیاں۔ کیا بات ہے۔ جھل جھݨکاں تیݙی بزم چوں۔ ہاں۔ قلب باز صاحب، حافظ صاحب۔ جھل جھݨکاں تیݙی بزم چوں، کئی دفعہ میں اٹھایا ڳیاں۔ جھل جھݨکاں تیݙی بزم چوں، کئی دفعہ میں اٹھایا ڳیاں۔ کیا بات ہے۔ اور شعر تے توجہ چاہساں لالا حیدری۔ بسم اللہ۔ جھل جھݨکاں تیݙی بزم چوں، کئی دفعہ میں اٹھایا ڳیاں۔ میل کر ساہی کڈھا ہجر تھوں۔ میل کر ساہی کڈھا ہجر تھوں، تھی میں ضامن نسایا ڳیاں۔ میل کر ساہی کڈھا ہجر تھوں، تھی میں ضامن نسایا ڳیاں۔ دوستاں دی توجہ چاہساں، میں غزلاں پڑھدا پیاں، ݙوہڑیاں والے ڈھڳ بھائی ٻیٹھن، تہانوں سݨیندے رہسن کہ اول تمنا ول ہک نیک شگون اچ پاتی ڳئی ہے۔ عابد بھائی، اول تمنا، اول تمنا ول ہک نیک شگون اچ پاتی ڳئی ہے۔ تھئی اے صفت نشابر جو اندرون اچ پاتی ڳئی ہے۔ تھئی اے صفت نشابر جو اندرون اچ پاتی ڳئی ہے۔ چھوٹے چھوٹے پکھڑو ہاتھی مار کے اتلا آہدن۔ چھوٹے چھوٹے پکھڑو ہاتھی مار کے اتلا آہدن۔ جت نئیں جرات دے وچ جوش جنون اچ پاتی ڳئی۔ شعر نوں سمجھیسو تے چس آسی۔ اور مہربانی کہ جت نئیں جرات دے وچ جوش جنون اچ پاتی ڳئی ہے۔ ظالم دی حمایت تھیسی مظلومیں دی کائنا۔ واہ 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 واہ۔ اے ظالم دی حمایت تھیسی، مظلومیں دی کائنا۔ نویں شق ول ساݙے قانون اچ پاتی ڳئی ہے۔ نویں شق ول ساݙے قانون اچ پاتی ڳئی ہے۔ عابس بھائی، تہاݙی نذر مصرع کہ مردیں اتے شرم اوندا واجب کیتا ویندے۔ مردیں اتے شرم اوندا واجب کیتا ویندے، پردے آلی خوبی جئیں خاتون اچ پاتی ڳئی ہے۔ مردیں اتے شرم اوندا واجب کیتا ویندے، پردے آلی خوبی جئیں خاتون اچ پاتی ڳئی ہے۔ مومن بھائی، حافظ صاحب، تہاݙی نذر شعر کہ ہر ہک شعر اچ وکھرا قصہ ٻدھ سڳدے ہن شاعر۔ ہر ہک شعر۔ ہر ہک شعر اچ وکھرا قصہ ٻدھ سڳدے ہن شاعر۔ چنڳی خوبی غزل دے مضمون اچ پاتی ڳئی۔ چنڳی خوبی غزل دے مضمون اچ پاتی ڳئی ہے۔ ضامن ساݙا شجرہ نکھتھئے، ہر ظالم دا باغی۔ ضامن ساݙا شجرہ نکھتھئے، ہر ظالم دا، ہر ظالم دا باغی۔ خامی ہے یا خوبی ساݙے خون اچ پاتی ڳئی۔ خامی ہے یا خوبی ساݙے خون اچ پاتی ڳئی ہے۔ غزل دے ݙو چار شعر میں تے وت اجازت کہ آئی ہے پلکیں تے شور مچدا۔ انصاری صاحب، ہک نویاں سݨیندا پیاں کہ نہیں؟ مہربانی، نویاں، نویاں۔ آئی ہے پلکیں تے شور مچدا ڳئے، آپ ڳالھی تاں چپ چپاتی ہئی۔ آئی ہے پلکیں تے شور مچدا ڳئے، آپ ڳالھی تاں چپ چپاتی ہئی۔ نہ سمجھدی ہئی شور شہریں دے، ہنج اصلوں میݙی دیہاتی ہئی۔ اے نہ سمجھدی ہئی شور شہریں دے۔ مہربانی۔ مہربانی۔ نہ سمجھدی ہئی شور شہریں دے، ہنج اصلوں میݙی دیہاتی ہئی۔ لہو جگر دا پلا کے پالی ہم، مسے ہݨ آ جوان تھئی ہامی۔ عابس بھائی، ہنج، ہاں، کہ لہو جگر دا پلا کے پالی ہم، مسے ہݨ آ جوان تھئی ہامی۔ ڈھہہ کے پلکیں توں شودی مر ڳئی ہے، نامرادݨ دی اے حیاتی ہے۔ ڈھہہ کے پلکیں توں شودی مر ڳئی ہے، نامرادݨ دی اے حیاتی ہئی۔ ہئی جو سینے اچ تاں ایندی گرمی توں میݙے اندر دا لہو ابلدا ہا۔ حیدر بھائی، ہئی جو سینے اچ تاں ایندی گرمی توں میݙے اندر دا لہو ابلدا ہا۔ بھوئیں تے ڈٹھی ہے دھوں نکلدا پئے، ہنج پاݨی نہ ہئی چواتی ہئی۔ ہنج پاݨی نہ ہئی چواتی ہئی، شاند ݙیندی ہئی جو نکھڑ ویسیا۔ اے شاند ݙیندی ہئی جو نکھڑ ویسیا۔ او جو نکھڑے محسوس تھئے میکوں۔ یار میݙا تاں ایں نہ ہئی اصلوں، میݙی سینگی اے کال واتی۔ یار میݙا تاں ایں نہ ہئی اصلوں، میݙی سینگی اے کال واتی ہئی۔ اور اڄ ٹکرے سوال کئی کیتس، جواب ہک دا ݙیویج نہیں آیا۔ کن اوندے وی ݙورے ہن ضامن، جبھ میݙی وی چچری ٻاتی ہے۔ اے سک مینہ وانگ ہوندی ہے، نناویں وانگ نہیں ہوندی۔ بہاریں وانگ ہوندی ہے، خزاویں وانگ نہیں ہوندی۔ میں ہسی وی ݙٹھی ہوئی ہے، میں مالا وی ݙٹھی ہوئی ہے۔ او ڳانی وانگ ہوندی ہے، ڳلاویں وانگ نہیں ہوندی۔ او ڳانی وانگ ہوندی ہے، ڳلاویں وانگ نئیں ہوندی۔ میں مندا ہاں ایندا رنگ وی اوندے رنگ نال ملدا پئے۔ مگر کوئل دی ٻولی یار کانویں وانگ نئیں ہوندی۔ اے آہ مجبور دھیریں دی تاں عرشیں کوں ہلیندی ہے۔ دعا بھیݨیں دی کوݨ آدھے جو ماویں وانگ نئیں ہوندی۔ اے پلکیں نال پتھر دا جو سینہ پاڑ راہ کڈھݨے۔ اے شاعری یار کوئی منہ دے گراویں وانگ نئیں ہوندی۔ پلکیں نال پتھر دا جو سینہ پاڑ راہ کڈھݨے۔ اے شاعری یار کوئی منہ دے گراویں وانگ نئیں ہوندی۔ یوسف دے بھراویں وانگ کر ویندن جفا ضامن۔ وفا کیتھوں وی زینب دے بھراویں وانگ۔ یوسف دے بھراویں وانگ کر ویندن جفا ضامن۔ وفا کیتھوں وی زینب دے بھراویں وانگ نئیں ہوندی۔ ہک دوست دی فرمائش تے ہک ݙوہڑا تے وت نظم دے ݙو چار شعر ہک دوست۔ کوئی تھوڑے نن احسان اوندے ہن ڈھیر دماغ تے چھاپے ڳئے۔ کوئی تھوڑے نن احسان اوندے ہن ڈھیر دماغ تے چھاپے ڳئے۔ اے ہݨ دی ڳالھ اے تھی نئیں ڳئی ٻہوں دیر دماغ تے چھاپے ڳئے۔ اے ہݨ دی ڳالھ اے تھی نئیں ڳئی ٻہوں دیر دماغ تے چھاپے ڳئے۔ نئیں مٹدے کوشش کیتی ہے کئی ویر دماغ تے چھاپے ڳئے۔ اکھ پئی آئی ضامن پیراں تے اوندے پیر دماغ تے چھاپے ڳئے۔ اکھ پئی آئی ضامن پیراں تے اوندے پیر دماغ تے چھاپے ڳئے۔ اور نظم دے ݙو چار دوستاں دی فرمائش میں او، میں یار دی مریدݨی، سماج دی ہاں پیرݨی، میں سر پھری فقیرݨی، میں سر پھری۔ میں یار دی مریدݨی، سماج دی ہاں پیرݨی، میں سر پھری فقیرݨی، میں سر پھری فقیرݨی۔ فلک وی میݙا آپݨا، زمین میݙی آپݨی، اے قدسیاں توں قیمتی جبین میݙی آپݨی۔ شکل وی ڈھیر حور تھوں حسین میݙی آپݨی، میں بادشاہ دا ہتھ جھلاں توہین میݙی آپݨی۔ فلک وی میݙا آپݨا، زمین میݙی آپݨی، اے قدسیاں توں قیمتی جبین میݙی آپݨی، شکل وی ڈھیر حور تھوں حسین میݙی آپݨی، میں بادشاہ دا ہتھ جھلاں توہین میݙی آپݨی۔ میں معتبر وی ایتلی ہاں جیتلی حقیرݨی، میں سر پھری فقیرݨی۔ میں سر پھری فقیرݨی، میں گل کلی نخیز جئیں، میں مست لغر باغ دی۔ میں گل کلی نخیز جئیں، میں مست لغر باغ دی، تن پاک صاف تے گنجائش وی نئیں داغ دی۔ مرن میں تے پتنگڑے او شاہ نمی چراغ دی، دماغ میݙا ٹھیک ہے، میں ٹھیک ہاں دماغ دی۔ غلام میݙی رہ ونڄے جہان دی امیرݨی، میں سر پھری فقیرݨی۔ میں سر پھری فقیرݨی، میں ڄاݨدی کائنات کوں، کائنات میکوں ڄاݨدی۔ میں ڄاݨدی کائنات کوں، کائنات میکوں ڄاݨدی، میں واقف ہاں یقین کر محل دی تے بھاݨ دی۔ میں پرکھیا جہان کوں، میں شکلاں سنڄاݨدی۔ میں کہیں دی دھی تے بھیݨ جئی، میں کہیں دی ماء دے ہاݨ دی۔ نہ میݙا کوئی ہے رانجھݨا، نہ میں ہاں کہیں دی ہیرݨی، میں سر پھری فقیرݨی۔ میں سر پھری فقیرݨی، میں سنجری سوالڑی ہاں۔ میں سنجری سوالڑی ہاں، انجری تاں کائی نمی، پھٹن جنڈ ککرے، میں بھنجری تاں کائی نمی۔ پڳاں میں ہر دے ہتھ وچ خنجری تاں کائی نمی۔ ملنگݨی ضرور ہاں، میں کنجری تاں کائی نمی۔ ہاں، میں سنجری سوالڑی ہاں۔ اوئے انجری تاں کائی نمی، پھٹے نے جنڈ ککرے، میں بھنجری تاں کائی نمی۔ بہت اچھے ضامن بھائی، بہت اچھے، کیا بات ہے۔ میں سنجری سوالڑی ہاں، انجری تاں کائی نمی۔ پھٹے نے جنڈ ککرے، میں بھنجری تاں کائی نمی، وڳاں میں ہر دے ہتھ وچ۔ اوئے خنجری تاں کائی نمی، ملنگݨی ضرور ہاں، میں کنجری تاں کائی نمی۔ میں مست جئی ملنگݨی، ملنگݨی اخیرݨی، میں سر پھری فقیر۔ میں سر پھری فقیرݨی، میں تن ݙے کے دھن گھناں، نہیں لوڑ ان اناج دی۔ میں تن ݙے کے دھن گھناں، نہیں لوڑ ان اناج دی، سماج ٻئے مزاج دا تے میں ہاں ٻئے مزاج دی۔ میں تن ݙے کے دھن گھناں، نہیں لوڑ ان اناج دی، سماج ٻئے مزاج دا تے میں ہاں ٻئے مزاج دی۔ اے گھر تے ور وی ہے میݙا، متھاج ہاں پر پہاج دی۔ نہ لوڑ میکوں تخت دی، نہ لوڑ میکوں تاج دی۔ میں جھل چا خریدݨی تے چھپری چا نیرݨی، میں سر پھری فقیرݨی، میں سر پھری، میں سر پھری فقیرݨی، میں سر پھری فقیرݨی۔ اے چھوڑ میݙا کاسڑا، اے چھوڑ میݙا کاسڑا، نہ خیر دی خیرات ݙے۔ نہ ان دی کوئی اوقات ہے، نہ انت کوئی اوقات ݙے۔ اے سانبھ سارے صدقڑے، نہ صحبتن سوغات ݙے۔ حیا میݙی جگیر ہے، نہ چھو کرائیں جزات ݙے۔ مہربانی، مہربانی۔ میں جسم نہیں فروشݨا، میں جسم نہیں فروشݨا، اولاد وی نتیرݨی، میں سر پھری فقیرݨی۔ اے چھوڑ میݙا کاسڑا، نہ خیر دی خیرات ݙے، نہ ان دی کوئی اوقات ہے، نہ انت کوئی اوقات ݙے۔ اے سانبھ سارے صدقڑے، نہ صحبتن سوغات ݙے۔ حیا میݙی جگیر ہے، نہ چھو کرائیں جزات ݙے۔ میں جسم نہیں فروشݨا، اولاد وی نتیرݨی، میں سر پھری فقیرݨی۔ میں سر پھری فقیرݨی، توں بادشاہ جو ہیں اگر تاں سوچ اپݨی شاد رکھ۔ اوئے توں بادشاہ جو ہیں اگر تاں سوچ اپݨی شاد رکھ۔ اے چھوڑ پھوت پھات کوں، ضمیر کوں آباد رکھ۔ نہ بے سوادی ڳالھ کر، زبان وچ سواد رکھ۔ جے وت کݙاہیں بھل کرائیں وی چھیڑیو تاں یاد رکھ۔ میں پڳ تے پوشاک تیݙی پاڑݨی تے چیرݨی، میں سر پھری فقیرݨی۔ اوئے توں بادشاہ جو ہیں اگر تاں سوچ اپݨی شاد رکھ۔ اے چھوڑ پھوت پھات کوں، ضمیر کوں آباد رکھ۔ نہ بے سوادی ڳالھ کر، زبان وچ سواد رکھ۔ جے وت کݙاہیں بھل کرائیں وی چھیڑیو تاں یاد رکھ۔ میں پڳ تے پوشاک تیݙی پاڑݨی تے چیرݨی، میں سر پھری فقیرݨی۔ میں سر پھری فقیرݨی، میں در بدر تے پھر کرائیں صدا کریندی ٹر ونڄاں۔ میں در بدر تے پھر کرائیں صدا کریندی ٹر ونڄاں، میں ڳالھیں سݨ فحاشیاں حیا کریندی ٹر ونڄاں، میں ہر بشر دے حق دے وچ دعا کریندی ٹر ونڄاں۔ ٻیا ݙسا جو ضامنا میں کیا کریندی ٹر ونڄاں۔ آزاد ہو کرائیں وی ہاں ضمیر دی اسیرݨی، میں سر پھری۔